بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. آمنا بك بألسنتنا وقلوبنا لتعفو عنا. یه عده فقط به زبان ایمان آوردن تا جانشون آزاد بشه، به خواسته هاشون برسن و رسیدن خدا. اما ما نه فقط با زبان که هم با دل به تو ایمان داریم و مؤمن شدیم خدا. تا در آغوش عفو خودت پناهمون بدی مولا جانم. و انا منا بک بألسنتنا و قلوبنا لتعفو عنا فادرکنا ما عملنا و ثبت رجائک فی صدورنا ولا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. فبعزتك لو انترتني ما برئت من بابك. به عزتت قسم میخورم اگه از در خونت ردم کنی نمیرم خدا. ولا کفقت عن تملقک، دست از تملق و چاپلوسی بر نمیدارم. لما لم قلبی من المغرفت بکرمک و سعت رحمتک. مزمم با هم یک صدا فریاد بزنیم الهی علف، الهی علف، الهی علف. الا من یذهب العبد الا الى مولاه. بنده کجا میتونه بره، کجا میتونه فرار کنه غیر از دامان مولای خودش. و الی من یلتجئ المخلوق الا الی خالقه. الهی لو قرنتنی بالاسفاد و منعتنی سیبک من بین الاشهاد و دللت علی فضایقی عیون العباد و امرت بی الی النار و حلت بینی و بین الابرار ما قطعت رجایی منک. اگه تو آتشم بیندازی بین من و خوبان درگاهت فاصله بیندازی، محاله که ناامید بشم دست بردارم از آستانه مهر و محبت تو رو بگردونم. و ما صرفت تعمیلی للعفو عنک الهی العفو، الهی العفو، الهی
فما صرفت تعمیلی للعفو عنك ولا خرج حبك من قلبي أنا لا أنسى يديك عندي وسترك علي في دار الدنيا پرده پوشی های تو رو فراموش نمی کند هرچه توی دنیا بد کردم تو پوشاندی آبرومو نبردی خدای من سیدی اخرج حب الدنیا من قلبی واجمع بینی وبين المصطفى وآله خيرتك من خلقك وخاتم النبيين محمد صلى الله عليه وآله وانقلني إلى درجة التوبة لك وإني بالبكاء على نفسي فقد أفنيت بالتسليف والآمال أمري وقد نزلت منزلة لا يسير من خير فمن يكون أسبالا مني إن أنا نقلت على مثل حالي إلى قبري لم أمهده لرقدتي ولم أفرش بالعمل الصالح لنجعتي وما لي لا أبكي فلا أدري إلى ما يكون مسيري وأرى نفسي تخادعني وأيامي تخاتلني وقد خفقت عند رأسي أجنحة الموت فما لي لا أبكي لخروج نفسي أبكي لظلمة قبري أبكي لضيق لهدي أبكي لسال منكر ونكير إياي گریه میکنم برا وقتی که اون دو ملک میاد شروع میکنن به سوال کردن من ربک من کتابک من امامک من نبیک من قبلتک اگه زبانم یاری نکنه نتونم جواب بدم وای بر من ابکی لخروجی من قبری عریانا ذلیلا حاملا ثقلی علی ظهری انظر مرة عن يميني وأخرى عن شمالي إذ الخلائق في شأن غير شأني لكل امرئ منهم يومئذ
شأن يغني وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة